کیا آپ نے چڑیا گھر کا دورہ کیا ہے؟ هل زرت حديقة الحيوانات؟ هل زرت حديقة الحيوانات؟ هل زرت حديقة الحيوانات؟ کیا آپ سمندر کے کنارے گئے ہیں؟ هل ذهبت إلى شاطئ البحر؟ هل ذهبت إلى شاطئ البحر؟ هل ذهبت إلى شاطئ البحر؟ کیا آپ نے کبھی سمندر میں تیراکی کی ہے؟ هل سبحت في البحر يوما؟ هل سبحت في البحر يوما؟ هل سبحت في البحر يوما؟ کیا آپ کبھی کشتی پر گئے ہیں؟ هل سبق لك أن ركبت السفينة؟ هل سبق لك أن ركبت السفينة؟ هل سبق لك أن ركبت السفينة؟ کون سا بہتر ہے، چڑیا گھر جانا یا سمندر کے کنارے؟ أيهما أفضل، زيارة حديقة الحيوانات أو الذهاب إلى شاطئ البحر؟ أيهما أفضل، زيارة حديقة الحيوانات أو الذهاب إلى شاطئ البحر؟ أيهما أفضل، زيارة حديقة الحيوانات أو الذهاب إلى شاطئ البحر؟ آپ نے چڑیا گھر میں کون سا عجیب جانور دیکھا ہے؟ ما هو أغرب حيوان شاهدته في حديقة الحيوانات؟ ما هو أغرب حيوان شاهدته في حديقة الحيوانات؟ ما هو أغرب حيوان شاهدته في حديقة الحيوانات؟ وہ کیا چیز ہے جس سے آپ متاثر ہوئے؟ ما هو الشيء الذي أعجبت به؟ ما هو الشيء الذي أعجبت به؟ ما هو الشيء الذي أعجبت به؟ خالد سے جھگڑا کیوں کیا؟ لماذا شاجرت خالدا؟ لماذا شاجرت خالدا؟ لماذا شاجرت خالدا؟ تم نے اپنے بھائی کا چشمہ کیوں توڑا؟ لماذا كسرت نظارة أخيك؟ لماذا كسرت نظارة أخيك؟ لماذا كسرت نظارة أخيك؟ آپ نے کتاب کے کتنے صفحات دیکھے؟ کم صفحة طالعت من الكتاب؟ کم صفحة طالعت من الكتاب؟ کم صفحة طالعت من الكتاب؟ آپ نے کتنی بار عمرہ کیا؟ کم مرة اعتمرت؟ کم مرة اعتمرت؟ کم مرة اعتمرت؟ آپ نے کتنی بار حج کیا؟ کم مرة أديت فريضة الحج؟ کم مرة أديت فريضة الحج؟ کم مرة أديت فريضة الحج؟ کیا آپ نے گدا گاڑی چلائی ہے؟ هل سقت عربة الحمار؟ هل سقت عربة الحمار؟ هل سقت عربة الحمار؟ آپ کی شادی کب ہوئی؟ متى تزوجت؟ متى تزوجت؟ متى تزوجت؟ آپ کے کتنے بچے ہیں؟ کم ولدا لك؟ کم ولدا لك؟ کم ولدا لك؟ کیا آپ کے والدین زندہ ہیں؟ هل أبواك على قيد الحياة؟ هل أبواك على قيد الحياة؟ هل أبواك على قيد الحياة؟ آپ کے پہلے بیٹے کی عمر کتنی ہے؟ کم عمر ابنك الأول؟ کم عمر ابنك الأول؟ کم عمر ابنك الأول؟ وہ کس کلاس میں پڑھتا ہے؟ فی أي صف يدرس؟ فی أي صف يدرس؟ فی أي صف يدرس؟ کیا وہ اسباق میں محنت کرتا ہے؟ هل يجتهد في الدروس؟ هل يجتهد في الدروس؟ هل يجتهد في الدروس؟ اسے وقت ضائع نہ ہونے دیں. لا تدعه يضيع الوقت. لا تدعه يضيع الوقت. لا تدعه يضيع الوقت. کیا آپ کے سسرال والوں نے آپ کا اکرام کیا؟ هل أكرمك أصهارك؟ هل أكرمك أصهارك؟ هل أكرمك أصهارك؟
آپ پٹھان ہیں یا سندھی؟ ابشتون انت ام سندھیون؟ ابشتون انت ام سندھیون؟ ابشتون انت ام سندھیون؟ تمہاری مادری زبان کیا ہے؟ ما ہی لغت امک؟ ما ہی لغت امک؟ ما ہی لغت امک؟ آپ نے عربی زبان کیسے سیکھی؟ کیف تعلمت اللغة العربية؟ کیف تعلمت اللغة العربية؟ کیف تعلمت اللغة العربية؟ آپ امیر کیسے ہوئے؟ کیف اصبحت ثريا؟ کیف اصبحت ثريا؟ کیف اصبحت ثريا؟ آپ کی ماہانہ تنخواہ کتنی ہے؟ کم مرتبک الشہری؟ کم مرتبک الشہری؟ کم مرتبک الشہری؟ آپ اپنے دفتر کیسے پہنچتے ہیں؟ کیف تصل الی مکتبک؟ کیف تصل الی مکتبک؟ کیف تصل الی مکتبک؟ آپ کو میرے چینل سے کتنا فائدہ ہوا؟ ما مدى استفادتك من قناتي؟ ما مدى استفادتك من قناتي؟ ما مدى استفادتك من قناتي؟ کیا آپ یہ جملے یاد کر سکتے ہیں؟ هل تقدر على حفظ هذه الجمل؟ هل تقدر على حفظ هذه الجمل؟ هل تقدر على حفظ هذه الجمل؟ کیا آپ عربی زبان پر عبور حاصل کرنا چاہیں گے؟ هل تحب ان تتقن اللغة العربية؟ هل تحب ان تتقن اللغة العربية؟ هل تحب ان تتقن اللغة العربية؟ ہم سے درج ذیل نمبر پر رابطہ کریں. تواصل معنا على الرقم التالي. تواصل معنا على الرقم التالي. تواصل معنا على الرقم التالي. 034944774140 0349 مكرر 7 مكرر 1 4 اور دوسرے طریقے سے 0339 46 77 140 349 49 44 77 140. ہمارے ساتھ رابطے میں رہیں. ابق علی التواصل معنا. ابق علی التواصل معنا. ابق علی التواصل معنا. اگر آپ کا کوئی سوال ہے تو پوچھ سکتے ہیں. اذا كان عندك سؤال يمكنك أن تسأل. إذا كان عندك سؤال يمكنك أن تسأل. إذا كان عندك سؤال يمكنك أن تسأل.